منهنجا پيارا دوستو! الله جو محبوب سهڻو ابوبڪر صديق گڏ هليا. صديق اڪبر 7 ڪلوميٽر ٿي وڃا ويا آهيو واري سور ۾. هاڻي ته چاڙهيون سيڙهيون بنجي ويون آساني اهو تو پوء به 4 ڪلاڪ پيو ٻڌائي. اهي 7 ڪلوميٽر مديني جي سائين کي پنهنجي ڪلهن تي صديق اڪبر کڻي مٿي. پوء اهي ٿورا، اهي ٿورا، مديني سان وڃن، قيامت جي ڏينهن ابوبڪر مون سان گڏ ڪرسي وجهي مٿي عرش تي ويهندو. صحابه عرض ڪندي، نبيء فرمايو سميٽ هوندا. سائين اهو ڪيئن؟ پاڻ فرمايو، اتي جو ابوبڪر نه ويهي ته ڏک ڪونه ٿيندس ته غار ثور ۾ ته بار اسان کنيا ها، تلوارون تير اسان کنيا ها، اوجاڳا اسان کنيا ها، اڄ ڇڏي ڏي، ان جي ڪري مزار ۾ به گڏ هوندو ته مٿي عرش تي به. رسول الله جي ذات جي ڪري مون اڳ ۾ ٻڌايو مرتبو مقام اتان ملندو آهي. الله جا محبوب حضرت ابوبڪر صديق غار ۾ ويو، جيترا به سوراخ بند ڪرڻا ها، پٽڪو، چادر، پهران ڦاڙي سوراخ بند ڪري هڪڙو سوراخ رهجي ويو، کڙي ڏئي ويهي رهيو. منهنجا عزيز دوستو بزرگو هاڻي ايتري ۾ ڪافر پهچي ويا، غار جي در تي پهچي ويا. صديق اڪبر ٿو فرمائي ته مان ڏٺو ته هاڻي اندر اچي ويا ته مون کي ٿورو خوف ٿيو. محبوب فرمايو ابوبڪر ڇا ڳالهه آهي؟ عرض ڪيس دشمن ته اچي ويا. فرمايو لا تخف ان الله معنا، ابوبڪر ڊپ نه ڪر، غار ۾ ٽي ڄڻا موجود آهن. سائين ٽيون فرمايو رب اسان سان گڏ ويٺو آهي. رب اسان سان گڏ ويٺو آ، انهن کي طاقت ئي ڪانهي ڪا جو اسان جي ويجهو ايندا. رب وري تدبير ڪهڙي ڪئي؟ الله سائين حڪم ڪيو مڪڙيء کي ته اڳيان جالو ٻڌي ڇڏ، ڪبوتري هتي بيدا ڏي. ڪافر ڏسي چيو هي ته تازو جالو ٻڌو پيو آ، هي انڊا لڳا پيا آهن، جي هتان ڪري ها ته هي جالو ٽٽي وڃي ها، هن ۾ ته ڪونه ويا. هن ۾ ته ڪونه ويا. صديق اڪبر ٿو فرمائي اتان موٽي ويا، اهي ته موٽي ويا وري نانگ ٽڪري. جيڪو 550 سال کان مديني جي سائين جي انتظار ۾ ويٺو هو. مون کي چيائين کڙي هٽاء، يار ڏيکار. مون چيو تون عاشق آهين ته مان به عاشق آهيان. تو جهڙي نانگ کي اندر اچڻ ڪونه ڏيندس. ڪافر اچن ها ته انهن سان وڙهان ها ته پاڻ پر مال مانگو تو مال دونگا، جان مانگو تو جان دونگا، صديق سي نه هو سڪي گا ڪه يار ڪا جاه و جمال دونگا. ڦڙي کائي ڇڏ، جو ڪجهه ڪر، مگر محبوب نه ڏيکارينس، نه محبوب جي ويجهو اچڻ ڏينس. هي آ سهڻو ابوبڪر صديق، وڏو شان آ، وڏو مان آ. مون مختصر پوء به ڏيڍ ڪلاڪ کان مٿي هلي ويو آهيان، تقريباً ڏيڍ ڪلاڪ کان مٿي.